صاحب، سر شمو سٹارٹ بی۔ Thank you, sir. Burada. در کجا مطلوبی؟ پریشان نشو. حاضرین محترم، شمو امی ریزه کاوش از مو را دیدین اور امید منی که شمو امی را خوش کده باشین. آرتسٹ از مو بسیار محنت کده، رائٹر از مو، تکنیشنز از مو، ڈائریکٹر از مو بسیار زیاد محنت کده بود اور مو می‌خواستی که آزره کمیونٹی را یک ریزه میسج بدی، یک ریزه پیغام بدی اور اموطور که از نام شی ظاهر بود که پیغام یک ریزه پروگرام بود برای شمو. اور ما از ته دل ممنون و مشکور استم از مهمانان گرامی که ده یخی شیشته اینا پروگرام از مو را سیل کدن. آن یک ریزه انٹرٹینمنٹ هم است برای شمو. از او بیشتر ما می‌خوایم که یک مهمان خو را ڈائس دعوت بدم که امروز هم پروگرام را اونا اسپانسر هم کدن، جناب داود چنگیزی صاحب. اونا ماین یک چند توره روبروی شمو. سر داود چنگیزی. اور از ای بعد سر یک ریزه ایوارڈ سرمنی هم است. از مهمانان گرامی گزارش است که اونا کم ویٹ کنن. ایوارڈ هم میدی آرٹسٹ اور یک ریزه انٹرٹینمنٹ هم است. بس شمو فارغ هستین. بسیار زیاد ممنون و مشکور شمو. داود صاحب، سر. اعوذ بالله من الشیطان الرجیم. بسم الله الرحمن الرحیم. محترم رشته فدا، مادرا و خوارا و برارا، د اجازت شمو یک دو کلمه د سلسله انمزی ڈرامه د خدمت شمو عرض مونم. ای ڈرامه برای از خود از ما خو یک تله فیلم یا ڈرامه نی، فیلنگ هر خانه، فیلنگ هر مادر، فیلنگ هر خوار و برار است. چون وقتی که د ذهن از ما آمد که جامعه از مو زیاد ایشوز داره، د منه ازو یک اهم ایشو irregular migration of community. طرفای ملکای پیشرفته است. ای ضروری بود د نظر از خود از می، چون ما تعلق ما از وکټمز فیملی یه. وقتی که اگو فیملی ممبر از ما دمزی روٹ شکار اگو حادثه موشنه، از حادثه پیشتر او کد از ما د تلفن رابطه مونه. وقتی که ما ازو پرسان کدم که کجا استی، لب آو، شاو استه، تاریکی یه. فیملی ممبران کد شی خاطی بود. خو هر چقس گپ شپی امو فارملی شد، امو جمله که عموماً از دان آدم بور موشنه، امو جمله ره ما گفتم، جمله بود، گفتم خیال خو ره بیلو، خیال دیگه چوچا فیملی ممبر استه، خیال از اونا بیلو. د جواب مره ای آنسر ملاو شد که خیال تمام از مو ره خدا بیله، دیست ما از آسمان کنده، پای ما زمین. هیچ د زو پوزیشن نیستم که خیال کس ره بیلم. اینجی اوتر راه استه که کس هم د غم کس نیسته اور هیچ چیز د دیست از ما نیه. کاش ما اگر خبر موبودم که ایتر مشکل استه، شاید ما ای اقدام ره نموکدم. امزو تلفن که بند موشنه، 2 گھنٹه بعد، 3 گھنٹه بعد اونا شکار اگو حادثه موشنه، پنج، شش، هفت، هشت نفر یک فیملی. باز امی سوچ د منه ذهن ما امزو وقتا 2-3 سال پیش که اگو ایتر سلسله شروع شونه که امی مردم که قدر هجرت مونه، امی هایلایت شونه، امی ایشو مردم خبر شونه، تچ کنه، احساس کنه که ای راه اوتر که مو فکر مونی او رقم نیه، کلو مشکلات داره. اونا که میرسه خوشنصیب مردم استن، د منزل خو میرسن، لیکن از بسیار مشکل مرحلات تیر موشنه. پس اینجی خواری کده اگر اگو آوٹپٹ اینجی میگن، خو فیملیز امو ایمیج روی دروی شی باشه که درزی پروسس تیر شده، اگر 1-2 روپیه مایه یا اگو ریسورسز مایه، او ره ما چطور یوٹیلایز کنم. یک اهم مقصد از ما. دویم، ایرگولر مایگریشن ترند ازی که کدام اثرات د بله جامعه از مو، بله مردم از مو انداخته. د نظر از ما او خطرناک. یوت کلو فیکٹر شده می‌تنه که مردم مایگریشن مونه، لیکن امو یوت از مو که از کدام پروسس تیر موشنه درو، ای در آینده ما امو فکر ناقص از ما میره فهمسته، شاید مو مشکل پیدا کنی. از وجه ازی که ریشوی خاندو که د منه جوانای از مو، بچای ریز از مو استه، او بالکل کم شده رهی استه. د پرایمری سیکشن ریشو ره توخ که میڈل سیکشن که موره چند میرسه، یعنی د منه یونیورسٹی لیول خو بالکل کم موشنه. اگر د پرایمری سیکشن 100 بچه دختر میخوانه، د میڈل اور های که میرسه ای 50 موشنه، د انٹرمیڈیٹ میرسه ای تقریباً د 40 میرسه و د منه یونیورسٹی لیول د 10 و 15 میرسه. یعنی تر ریشو خاندوی رجحان بچه بالکل کم شده رهی استه. اور تمام از اونا د ذهن شی امی چیز فٹ استه که یار ما مورم by hook or by crook، سود می‌گیری اور یک گرو می‌گیری، ما مورم. دیگه کس را ما فیملی ممبرای خو گفته نمی‌تنم که تو برو یا نه، لیکن اگو ایتر چیز پروڈیوس مونم، کوشش مونم که دوستا که تچ کنه مادرا ره، تچ کنه پدرا ره. اگر ڈیسیژن می‌گیره بسیار سوچ کده، بسیار فکر کده بگیره ڈیسیژن. چون مو می‌خوای مردم خوب شونه، ریسک شی منیمایز شونه.